تنهن جي ڪري اسان جو اندر جو آواز ڪمال جو هوندو آهي. اسان جي اندر جي آواز ۾ هڪڙو دم هوندو آهي. پر اصل چيز هوندي آهي ته ان جو دم وڃي ڪاڏي ٿو. اسان جي سوچ وڃي ڪاڏي ٿي. اسان جا ويچار ڦرن ڪاٿي ٿا. اسان اهڙي دمدار آواز کي، پنهنجي دمدار سوچ کي اهو ڇا ۾ لڳايون ٿا؟ پوء جهڙي اسان نيت رکندا آهيون، پوء تهڙو ئي اسان جا ڪم ٿيڻ شروع ٿيندا آهن. تهڙو اسان جو ڦل ملڻ شروع ٿي ويندو آهي. هو مڙئي هڪڙو آهي. هو قدرتي آهي، پاڻ وڏي عمر جو آهي. ان جا جيڪي ٻار آهن، سڌي سي ڳالهه آهي، ان جا ئي ٻار آهن جيڪي نوجوان اٿس، ٻار به تنهنجا ٻيو ني. پر هر ڪنهن جي ڀاء جي ڳالهه مان کي ٿي آهي ته جڏهن هو پوڙهو ايندو آ، ملندا سڀ هيڏي. ڪڏهن ڪو موقعو هوندو آ. تو مان ڪڏهن ان کي چادر وڌي آ نه ته راڙڪي صاحب ۾. تو جيڪو وڏي عمر وارو آ، ان جي پنهنجي سوچ پنهنجي معنيٰ ڀاء جي ڪمي ان ۾ ڪونهي. پر هڪڙي سوچ جي مان ڳالهه ڪندو پيو آهيان. ڀاء جي ڪمي ناهي. سڄي اولاد کي سڄو ڦيرڻ ۾ ان جو دم آ، ٻيو ڪنهن جو ڪم ئي ناهي. ڪم به سڄو ان جو ئي آ. پر هڪڙو ڀاء جي ڳالهه ڪندو پيو آهيان ته ڀاء ڇا ڪندو آ؟ ڪڏهن مان ان کي چادر وڌي آ ٿو چوان سائين چادر ٺيڪ آ پوء ڪڏهن چوندو آ سائين چادر سو روپئي جي آ ڪڏهن چوندو آ 500 جي آ ڪڏهن چوندو آ 1000 جي آ ضرور ڳڻيندو آ جيڪو ئي مان وجهانس جيڪا ئي هجي ضرور ڳڻيندو آ ان جي عادت آ جيڪو پوڙهو آهي ۽ جيڪي ان جا اولاد آ اها ان چادر کي ايترو پريم سان ورتي آ بس سائين مالڪ جي چادر آ، انهي سچي سائين جي رحمت آ، ان ۾ ڍڪيا رهنداسين ته اسان کي ڪڏهن به تڪليف ايندي نه، سدائين سکيا رهنداسين، خوش رهنداسين. ته ڀاء جي ڳالهه اها ساڳي چادر هوندي آ، جڏهن اهو پوڙهو پائيندو آ، ان تي اثر اهو ڪندي آ، پر ڪڏهن به ان جي دک ۾ ڪم ايندي آ، ان جا ٻار پائيندا آهن، ان کي باقي ڪوئي دک نه لائيندو آ، مالڪ دک لائي ڇڏيندو آ، چادر ۾ ڍڪيل هو اسان کي ڪجهه به نه ٿيندو آ، اسان اتي ته جنهن ڀاء سان اسان پنهنجو پاڻ کي رکندا آهيون، جنهن پريم سان پنهنجو پاڻ کي رکندا آهيون، اسان هلندا آهيون، اسان تهڙا بڻجي ويندا آهيون.